السلام عليكم. اليوم عندنا الدرس ديال لي زوزاج لا بوليتيس. لي زوزاج لا بوليتيس هو استخدامات الادب، كيفاش نخدمو الادب في الحوار ديالنا في الفرنسي. اون فرانس اون اجوت او اكسبريسيون دو بوليتيس مدام مسيو او لو برينون سي اون سو كوني بيان. في الفرنسيه كنستخدمو لا بوليتيس مدام مسيو ولا كنستخدموا الاسماء الناس اللي كنعرفو، ما كنعرفوهمش كنقولوا مدام للمراه او مسيو للرجل. دير بونجور سي فو نو كونيسي با بيان كيلكان، فو ديت سامبلومون بونجور مدام، بونجور مسيو. ولا بغيتي ديك المدام زعما هكا تقول الدلاحة، يعني بحال نعطيها واحد الاسم الدالة، نقولها بونجور ايزابيل دون لا جورني، يعني في النهار، اي بونسوار دون لو سوار في العشية. سي فو كونيسي بيان لا بيرسون، سي سي ان امي او بيان اون امي، بونجور ما شير سارا، Bonsoir, ma chère Sarah. Bonjour, Iba. Comment vas-tu? Bien, merci. Et toi? Ça va bien. Merci. La même situation plus familière. Salut, Sarah. Ça va? Tiens. Tiens, n'est-ce que ça n'est pas bien ou marhaban? Tiens, salut. Ça va. Merci. Et toi? Ça va. Dire au revoir, si on ne sait pas quand on va revoir la personne. باش ما كنكونوش عارفين فوقاش غادي نتلاقاو داك البيرسون، كنقولوا ليه au revoir Iba, à bientôt. Quand on va revoir la personne dans quelques heures, il est qu'on a عارف غادي نتلاقاو غير من شي سويعات، كنقولوا salut Ahmed, à tout à l'heure, ou bien bonsoir Nina, à lundi. Tu ou vous. On dit vous quand on ne connaît pas quelqu'un et quand on utilise les expressions monsieur ou madame dans la rue, dans les magasins, etc. Quel semble vous, les gens qui ne connaissent pas, ou monsieur ou madame, dans la rue, ou dans les magasins, ou dans les places. On utilise tu avec un enfant ou autre adulte dans un contexte amical ou familial. Si vous n'êtes pas sûr, utilisez vous. Vous ne risquez pas d'être impoli. Il est ma contiche. Qu'est-ce que tu as avec les enfants qui me sont, yani l'atfal ou l'adulte, adulte, il y a une nasse le kbar. فواحد الحوار ويدي كونتكست اميكال ولا عائلي فاميليال. سي فو نيت با سور، الا ما كنتيش متاكد، ايتوليزي فو، استخدم فو. فو نو ريسك با ديتر امبولي، باش ما تريسكيش وطيح فواحد كنقولوا اتبان صغير، امبولي اتبان داك الغبي ولا صغير بزاف. وما تنساوش الجيم لا فيديو، تابوناو معايا في لاشين. مرسي و بون كوراج.